صاحب مصفر غم ذاکر حسین عباد اسوی صاحب اور ان دو فورن بعد جناب سید مختار حسین شاہ صاحب اپ کو ددو اوپر سے اور شفیع تو جناب رحمت اللہ صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری
چاہے شان محبت ما شاء الله ما شاء الله بسم الله زندہ و سلامت رہو آباد و شاد رہو کوئی زیادتی تے کوئی خراشی نہیں کوئی فضول گفتگو نہیں ما شاء الله تب لستے جو میں قصیدہ پڑھا ما شاء الله کیوں جو چاہے بھی یہ کچھ ہے نا کیا سب بنات کی کرام نہیں ہے تے بس میں نے پیڑی کندی چلا ہوا ما شاء الله ما شاء الله موضوع کسے عدالت وچ کہیں بندے اپنا مقدمہ منواونا ہوئے اودی کوشش اے ہوندی اے جو میں وکیل بولو چنگا دین ونجا کوئی وسیلہ ونجا چنگا ہوئے اے اصل سرے کیے جاتے ہیں او ہیلا کلے دے جو اکوں کوئی وڈا ججے تے اندے سامنے میں مقدمہ پیش کر رہے ہیں میں دا وسیلہ ٹھیک ہو سی تے میں دا مقدمہ دائر تھی سی ٹھیک ہے ایویں تے بابا تو سمجھ نہیں آندی بڑی گفتگو تے غور فرمے سو تے قصیدے دا لطفہ سی ہاں تھوڑی زندگی ہوئے زندہ و سلامت رہو مسلمانا تائیں تے میں جہدی عدالت اسا پیش تھی بڑے اون تو وڈا عادل کوئی نہیں ایویں نہ سائیں اون تو وڈا جج کوئی نہیں ایڑے وڈے بادشاہ دی عدالت جو پیش تھی بڑی کوئی وسیلہ ہی تلاش کیتی کوئی وسیلہ تلاش کیتی کوئی سامان اکٹھا کیتی جیندی عدالت پیش تھی بڑی وہ ہے تیرا خالق تا ہے جو تو دی مخلوق ہے وہ خالق ہے اور رازق ہے ایسا مرزوق ہے کوئی سن دے بیٹھے ہو جیندے صدقے جنہ دے صدقے تک میں تو خلق کی تسی او خالق نے ڈھیر ساری نعمت چڑھی دیا سونی اکھ سونا چہرہ ٹرتا پے اندر رزق کھاندا پے اندر رزق کھاندا پے یا اناج بجے ہی بجے اے بابا اینیا ونیا جو نعمت دیتے نس کدی غور کیتی نعمت دے کے او اپنے واسطے کوئی شے منگی ہے بولو کوئی شے اپنی ذات واسطے توجہ بڑی توجہ نتیجہ بھی دے نا قصیدہ پڑھ اپنے واسطے کچھ نہیں سی منگیا مالک دی آواز آتی ہے اگل میرے دربار چ حاضر تھی بڑی تاں میرے متھے تے بڑی تاں جنہاں دے صدقے میں تے کو خلق کیتے انہاں دی محبت و مودت ہو سیا تے میں مالک متھے لے سا انہاں دی محبت و مودت ہو سی تے مالک مطلع سی کچھ قبول ہو سی یہ اصول فرمود قائل جو ہے ہے بابا انہ دی محبت شرط ہے اندھی دلیل ہے ادھے بعد میں قصیدہ پیا پڑھتا اندھی دلیل ہے نماز اللہ دی ایمینا سائیں کو دیکھو سلوات پڑھو اور میں فقیر کو سنائے بسم
ہے کیا ہے جب مجلس ختم تھی ہے نماز اللہ دی رکعت ہے رکعت ایک سجدے دو کدی نور کی دی کیا ہے سجدے دو رکعت ایک نماز اللہ دی سات ادا واجب اگر ایک رہ گیا تو نماز نہیں تھی پہلا پیشانی دو ہتھ دیا بولو جڑا پڑھ دے نماز ہتھیاں دو ہے کونے تے دو پیرا دے انگوٹھے ایک دو ترائے تے دو پانچ تے دو سات سجدہ ہے کے اگر ایک سجدہ کریں دی نماز نہیں اے نا اے مسلمان تے کو اج ہی پتہ نہیں لگا سجدہ ایک کرے سے نماز نہیں سات تے سات 14 پڑھ سے رکعت مکمل ہو سی تے نماز قبول ہے مگر نہ تکتا Ah.
شان ہو دے انشاءاللہ جی وہ بنا قصیدہ اسی سے بعد نے ان او دنیا والا اماں فقیر دسا اسا پنج بار چوراں دا دامن کیوں نہ پے فرمے نے پنج تن پاک دی غلامی ہیڑی جات دا سدیا ترجمة
Yeah.
جدی میں 70 روپے پڑھدا جدی 70 روپے پڑھدا اے 70 رہ گئی نا میں تو ارمان رکھ سی بڑے ارمان دا مقصد ہی حال نہ ہو سی اے بڑا اوکھا تھی کہ میں جو ایک اسی نا بڑے پاسے ہتھ پت کیا کو سنا اے 70 اگر نہیں پڑھدا تے مقصد حال نہ ہو سی ہتھ پت کے پت کہیں تے حاضری ہو گئی پر تھالے لٹی گئی ہے علی دی تھی شبیر کیا دساں